Adjectives with Synonyms and Sindhi Meaning، صفتون هم معنيٰ لفظن سان ۽ سنڌي معنيٰ سان. اسان هن سبق ۾ پڙهنداسين ته Synonym ڇا هوندو آهي ۽ ڪهڙي لفظ جو ڪهڙو Synonym آهي. A synonym is a word with same or similar meaning. Synonym يعني هم معنيٰ وارو لفظ هڪ لفظ آهي جيڪو ساڳي ئي معنيٰ ڏيندو آهي يا ان جهڙي معنيٰ ڏيندو آهي. جيئن سنڌي ۾ اسان چئون سٺو، ڀلو، ائين ئي انگريزي ۾ به لفظ ٿيندا آهن. اچو ته هاڻي لفظ پڙهون Synonyms. Awful معنيٰ ڀوائتو، Awful جو Synonym آهي Terrible. مٿي جملو آهي پٽي ۾ The fight was awful، The fight was terrible هيٺين پٽي ۾. Big معنيٰ وڏو، Large معنيٰ وڏو، Big جو Synonym آهي Large. It is a big city. اهو هڪ وڏو شهر آهي. It is a large city. اهو هڪ وڏو شهر آهي. اسان Big استعمال ڪيون يا Large ڳالهه ساڳي آهي. Clever معنيٰ هوشيار، Intelligent معنيٰ ذهين. هوشيار ۽ ذهين ڳالهه ساڳي آهي، هڪ جهڙي ملندڙ معنيٰ آهي. مٿي جملي ۾ لفظ استعمال ٿيل آهن، Hasnain is a clever boy هيٺين پٽي ۾ Hasnain is an intelligent boy Hasnain ذهين ڇوڪرو آهي. Correct معنيٰ درست، Correct جو Synonym آهي Right. مٿي پٽي ۾ جملو آهي You are correct ۽ هيٺين پٽي ۾ جملو آهي You are right. اسان Correct استعمال ڪيون يا Right استعمال ڪريون ٻنهي مان ڪو به هڪڙو لفظ پر مطلب ساڳيو ئي بيهندو. Difficult معنيٰ مشڪل يا ڏکيو. Difficult جو هم معنيٰ وارو لفظ آهي Tough. مٿي پٽي ۾ جملو آهي My teacher asked me a difficult question هيٺين پٽي ۾ My teacher asked me a tough question. ٻنهي مان جهڙو جملو چاهيون اسان استعمال ڪري سگهون ٿا. ڊل معنيٰ موڳو، Stupid معنيٰ موڳو. مٿي پٽي ۾ جملو آهي He is dull ۽ هيٺين پٽي ۾ جملو آهي He is stupid. ٻنهي مان اسان ڪهڙو به لفظ جملي ۾ استعمال ڪريون مطلب ساڳيو ئي بيهندو. Easy معنيٰ آسان، Simple معنيٰ آسان. مٿي پٽي ۾ جملو آهي It was an easy dictation ۽ هيٺين پٽي ۾ جملو آهي It was a simple dictation. Extra معنيٰ واڌارو. Extra جو Synonym آهي Additional. Do you have an extra pen? Do you have an additional pen? Famous معنيٰ مشهور. Famous جو Synonym آهي Famed. مٿي پٽي ۾ Famous استعمال ٿيل آهي. Sindh is famous for hospitality هيٺين پٽي ۾ Sindh is famed for hospitality. Happy معنيٰ خوش، Glad معنيٰ خوش. مٿي پٽي ۾ جملو آهي I am happy ۽ هيٺ پٽي ۾ جملو آهي I am glad. جيڪڏهن اسان جملي ۾ لفظ هيپي استعمال ڪريون يا ان جو سننم استعمال ڪريون گليڊ ته ڳالهه ساڳي بيهندي يعني معنيٰ ساڳي بيهندي ان جو مطلب ساڳو ئي بيهندو ان ۾ ڪو فرق نه آهي. وڌيڪ ويڊيوز ڏسڻ جي لاء اسان جو يوٽيوب چينل سبسڪرائب ڪريو اقرا پبلڪ اسڪول وڳڻ ۽ هن ويڊيو کي لائڪ ڪريو ۽ پنهنجي دوستن ۾ پڻ شيئر ڪريو thanks for watching.